أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کے سوال کیتا کہ اے عمر، توں اے ݙسا کہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کتنی محبت کرینداں؟ تیں عمر رضی اللہ تعالی عنہ دے دل اچ میں نبی علیہ الصلوۃ والسلام دا کتنا پیار ہے، کتنی محبت ہے، اور میݙا کتنا مقام ہے اور کتنا وزن ہے تیݙے نزدیک۔ جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے عرض کیتی، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میں اپݨی اولاد کے اور اپݨے ماں باپ کے، اپݨے مال جائیداد کے، اپݨے گھر کے، اپݨے رشتہ داریں کے، اپݨی ٹوٹل کمائی کے، اپݨے تمام معاملات کے زیادہ تہاݙے نال محبت کرینداں۔ ہک پاسوں میݙا مال ہووے، ٻئے پاسوں تہاݙی ذات گرامی ہووے، میں اپݨا مال چھوڑݨ تے تیار تھی ویساں، پر تہاکوں کائنا چھوڑیساں، اور تہاݙی خاطر اگر بالفرض مال قربان وی کرݨا پئے ڳیا تے کرݨ تے تیار ہوساں۔ ایویں ہی مثال رشتہ داریں دی ہے۔ ہر شے نالوں زیادہ میکوں تساں محبوب ہو اور میݙی تہاݙے نال محبت ہے۔ الا نفسی، لیکن میں عمر کوں میݙی اپݨی جان زیادہ پیاری ہے تہاݙی جان دی بنسبت۔ یعنی ہک پاسوں تہاݙا پاک وجود ہووے اور ٻئے پاسوں میں ہوواں، تے ول میں اپݨے آپ کوں بچیساں، تہاݙی پرواہ نہ کریساں۔ میکوں میݙی جان جیڑھی ہے، او زیادہ پیاری ہے تہاݙی جان کیں۔ جیویں تساں لوگ آہدے ہو، جان ہے تے جہان ہے، میݙی جیڑھی جان ہے، میݙا جیڑھا جسم ہے، میݙی جیڑھی زندگی ہے، اے میکوں زیادہ محبوب ہے تہاݙی جان دی بنسبت۔ بس اتنا ہک فرق ہے، باقی پیسہ، مال، رزق، عہدے، ساریاں چیزاں میں قربان کرݨ تے تیار ہاں، پر اپݨی جان جیڑھی ہے، او قربان نہ کر سڳساں، جو میکوں میݙا اپݨا وجود زیادہ پیارا ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے ہتھ اچ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دا ہتھ ہا۔ آپ نے جیڑھے ویلے اے بات سݨی، آپ نے حضرت عمر دا ہتھ چھڑوا ݙتا۔ تے آپ نے فرمایا، عمر، اگر ایہا ڳالھ ہے تاں ول اڄاں تک تیݙا ایمان وی مکمل نہیں ہویا۔ تھوڑا والیوم ایندا کھول ݙیو۔ تہاکوں سمجھ آندی پئی ہے میری ڳالھ؟ تاں سر تلے نہ کرو، چہرہ تلے نہیں کرݨا، میݙو ݙیکھݨے۔ شرمندہ تاں کائنی وے نا؟ تاں ول چکر کیا ہے؟ جیڑھا شرمندہ ہووے سر جھکا کرے، یا جتھاں کوئی اڳوں عورت ہووے غیر محرم، ول چہرہ جھکا کرݨا بݨدے۔ دلیر تھی کے ٻہو، مہمان نواز بݨ کے ٻہو، اپݨی روایات دا خیال کرو، اپݨے خاندان دا خیال کرو۔ بندہ دور توں مہمان آوے تاں اوندی ڳالھ منہ تلے کر کے سݨیندی ہے؟ واہ جو کھچے سے۔ تساں میری طرف ݙیکھݨے، سبحان اللہ، ماشاء اللہ، تبارک اللہ آکھݨ دی لوڑ نہیں۔ تساں بالکل چپ کر کے خاموشی نال، دل نال میری دعوت سݨو۔ اے انشاءاللہ تہاکوں بڑا فائدہ تھیسی۔ وقت میں ضائع تہاݙا نہ کریساں انشاءاللہ۔ آپ نے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دا ہتھ چھڑوا ݙتے۔ آکھݨ لڳے، اگر ایہا ڳالھ ہے، ول سمجھو اڄاں تک تیݙا ایمان مکمل نہیں ہویا۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ کہ ہک بندہ اپݨے مال کے وی زیادہ پیار کریندے، اپݨے وطن کے وی زیادہ پیار کریندے، اپݨی برادری کے وی زیادہ پیار کریندے، اپݨی اولاد کے وی زیادہ پیار کریندے، اپݨے پیو ماء کے وی زیادہ پیار کریندے، اپݨے کاروبار اور اپݨی جائیداد اور اپݨے مکان اور کوٹھی، بلڈنگ، پلازے کے وی زیادہ پیار کریندے۔ صرف اپݨی جان دی فکر دا تھوڑا جیہاں اندیشہ ظاہر کیتے نے کہ میکوں میری جان زیادہ پیاری ہے۔ آپ نے فرمایا، اڄاں تک تیݙا ایمان ہی مکمل نہیں ہویا، تے تساں ݙسو ساݙی کیا صورت حال ہوسی؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ اڳوں اے جواب نہیں ݙتا کہ ایمان مکمل ہووے تے بھاویں نہ ہووے، ساکوں بابا اپݨی جان کوڑی کائنی، تہاݙی مرضی ساکوں مرید بݨاؤ تے تہاݙی مرضی نہ بݨاؤ۔ ایں انداز دا جواب کائنی ݙتا۔ آکھے نے، سوہݨا، اگر اے ڳالھ ہے تے اڄاں تک ایمان مکمل نہیں ہویا، تاں ول ہݨ میݙی ڳالھ ذرا سݨو۔ میں دلوں پیا آہداں، ہݨ میں عمر اپݨی جان کے وی زیادہ پیار کرینداں۔ میکوں میݙی جان اتنا پیاری نہیں جتنا میکوں تساں پیارے ہو۔ میݙی اگرچہ جان ویسی، لڳی ونڄے، میکوں پرواہ نہیں، لیکن تہاݙے اتے خراش تک نہ آوے، میں کوشش کریساں۔ نبی کریم علیہ السلام جنہاں دا اساں کلمہ پڑھیے سے، پڑھیے سے؟ ٻولو بھائی، پڑھیے سے؟ امتی ہیں انہاں دے، کلمہ پڑھیے سے؟ اللہ قرآن دے 30 سپاریاں اچ آہدے تاں پورے قرآن دا خلاصہ ہے۔ اللہ آہدے، جیڑھے جیڑھے کلمہ پڑھی ودے ہو نا، پڑھی ودے ہو، ہتھ کھڑا کرو۔ میݙو ݙیکھو ہݨ، ہݨ اللہ دا سنیہا ݙیواں تہاکوں، اللہ دا پیغام ݙیواں۔ اللہ آہدے، جیڑھے جیڑھے کلمہ پڑھی ودے ہو نا میرے نبی پاک دا، یا تے کلمہ پڑھو ہی نہ ہا، تہاکوں کوئی ڳالھ نہ کراں ہا۔ میں تہاکوں پیدا کیتے، تہاکوں انسان بݨائے می، صحت ݙتی می۔ تساں میرے مصطفیٰ کریم دا کلمہ پڑھے، اپݨے آپ کوں میرے نبی دا امتی بݨائی ودے ہو۔ ہݨ میں اللہ دا اعلان ہی وے، تساں ہر شے کے زیادہ، حتیٰ کہ اپݨی جان کے وی زیادہ محبت اگر دل اچ ٻلہاوݨی ہے تے جناب محمد پاک دی ٻلہاوݨی۔ صلی اللہ، ٻولو۔ اپݨے مال کے زیادہ، اپݨی جائیداد کے زیادہ، اپݨے وطن کے زیادہ، حتیٰ کہ اپݨی جان کے وی زیادہ۔ ساݙی تہاݙی جان دی کیا حیثیت؟ اللہ آہدے اپݨی جان قربان کرݨی پووے، کر ݙیو۔ ول لوکیں جان قربان کیتی ہے یا نہیں کیتی؟ عمار بن یاسر دے خاندان نے اپݨیاں جاناں قربان کیتن یا نہیں؟ حضرت خبیب رضی اللہ عنہ اپݨی جان قربان کیتی ہے یا نہیں؟ حضرت حنظلہ رضی اللہ عنہ اپݨی جان قربان کیتی ہے یا نہیں؟ صحابہ کرام، او جنگ احد وچ 70 صحابہ شہید ہوئے، انہاں نے اپݨی جان قربان کیتی ہے یا نہیں؟ اللہ آہدے محبت ہے جیڑھی، سارے ٻہہ ویسن انشاءاللہ، تساں میرے تھوڑا قریب قریب تھی آؤ بزرگ سارے، محسوس نہ کرو، تھوڑا تھوڑا ہل پوو ساتھی سارے، تاکہ بعد وچ آوݨ والے ساتھی کوں جگہ بݨے، قریب قریب تھی آؤ۔ تشریف گھنو، ساتھی جیڑھے کھڑن او وی ٻہہ ونڄو۔ ہݨ نبی کریم علیہ السلام دا اساں کلمہ پڑھیے سے، اے میݙی ابتدائی گفتگو تساں ذرا سمجھو۔ اساں کلمہ پڑھیے سے، ہݨ حق بݨدے کہ اساں نبی پاک نال محبت وی کروں۔ کیا خیال ہے بھائی؟ اچھا، تہاݙے کاغذیں اچ محبت کیکوں آہدن؟ محبت کیکوں آہدن؟ محبت او جیویں آہدن نا، ہک بزرگ تے اوندے نال ہک خلیفہ ایویں سفر اچ ہن تے محبت پئے کریندے ہن ہک ݙوجھے نال، خلیفہ اوندے نال ہئی تے رستے اچ نا کتھائیں بزرگ اوکوں آکھے بھئی اتھائیں آرام کریندے ہیں لحظہ، کوئی کاٹھیاں لکڑیں ڳولا تے چلو بھا شا ٻالوں، کوئی چاہ شاہ بݨاؤں، کوئی تھوڑا آرام کروں۔ اوں آکھے، حضرت اگر میں ایݙے اوݙے ڳیوم تے میݙے اکھیں کنے تساں اوڈھر تھی ویسو تے میݙے اکھیں اچ نیل وا آ ویسن، تے میں نہیں چاہندا کہ میݙے اکھیں اچ نیل وا آون، میݙا دل آہدے میں تہاکوں تکی رہواں۔ ایندا مطلب اے آ بھئی لکڑ کاٹھی آپ ہی کٹھی کر آؤ، میݙے کے نہیں تھیندی۔ اونویں میں تہاݙا دیوانہ ہاں، عاشق ہاں، تہاݙے بغیر میݙا گزارا کائنی۔ ول حضرت ہوݨی آپ کاٹھیاں ڳولیندے ودے ہن۔ تے ولا کاٹھیاں ڳول آئن، ول آکھے نے، اچھا بھئی ہݨ بھا شا ٻال، کوئی پھوکا شوکا مار۔ اوں آکھے، قبلہ حضور، جے میں پھوکے والے پاسے دید کیتی تے ول میݙی تے دنیا برباد تھی ویسی۔ میں تے جناب دا چہرہ تک تک بچا وداں۔ اوں آکھے، ایندا مطلب ہے بھا ای میں ٻالاں؟ اوں آکھے، جی ہا حضرت، اے ول شفقت تساں کرو۔ ول آپ حضرت ہوݨی بھا ٻالی۔ اینجھے خلیفے کے بندہ مویا ٹھیک نہیں؟ ٻولیندے نہیں وے؟ ہیں؟ ہاں۔ کاٹھیاں کٹھیاں کیتن حضرت، خلیفہ ہوندا تہوں آ تاکہ خدمت کرے، تے خلیفے آکھے میں تے تہاݙا دیوانہ۔ ول بھا ٻالی، ول سارا کم شم کیتا، ول اوں دسترخوان لایا، اوں آکھے، آ وے ہݨ اوترا مویا، ٻہہ ساݙے کٹھے کوئی چاہ پاݨی پی، روٹی کھا۔ اوں آکھے ہتھ ٻدھ کے، قبلہ حضور، جناب دی میں مخالفت کر کے بھلا جہنم ونڄݨے۔ یعنی کھاوݨ پیوݨ دی واری آئی ہے، چوڑا تھی ڳئے۔ اصل جیڑھی محبت ہے نا، ایݙے ݙیکھو، ذرا میرے ݙیکھو ہاں، اے ایویں ہتھ رکھ کے نا سینے تے، سر جھکا کے آکھݨا، قبلہ حضور نوکر، ایکوں محبت نہیں آہدے، اے ڈرامے بازی ہے۔ میرے ݙیکھو ہاں ذرا، اے ایویں ہتھ جھکا کے آکھݨا، قبلہ حضور پھازاں دستے، پیریں دے ہتھ ہن سئیں، میں واری ونڄاں، اے سب ایویں فارمیلٹی ہے۔ اللہ آہدے میݙے پیغمبر نال اگر محبت کرنی ہے نا، یا اللہ کیویں؟ اللہ آہدے ایویں کرو، ایویں کرو، ایویں کرو۔ حق ہے میݙے پیغمبر نال محبت کرݨ دا۔ جئیں تہاکوں تہاݙی اولاد دی محبت سکھائی ہے، اوندا حق نہیں کہ اوندے نال محبت کریجے؟ جئیں تہاکوں تہاݙے پیو ماء دی محبت سکھائی ہے، اوندا حق نہیں کہ اوندے نال محبت کریجے؟ جئیں تہاکوں اکھیں دی دید سمجھائی ہے، کیا اوندا حق نہیں کہ اوندے نال محبت کریجے؟ یا اللہ حق ہے، ݙسا کوئی لیمٹ ݙسا کتنا کروں۔ اللہ آہدے ساری کائنات کے زیادہ محبت کرو، عقل منے نہ منے، برادری منے نہ منے، رواج منے نہ منے، تساں میݙے پیغمبر دی منو، آکھݨ منو، حق ادا کرو۔ یا اللہ کیویں؟ اللہ قرآن اچ آہدے، جیویں مصطفیٰ کریم نال تے نبی پاک نال میں عرشاں والے رب محبت کیتی ہے، تساں وی ایویں محبت کرو، میں اللہ تہاݙے اتے رحمت دے منگ کھول ݙیساں۔ پتہ ہی وے رب نے کیویں کیتی ہے؟ ساکوں تاں نہیں نا پتہ، اساں تاں نبی پاک کوں ڄاݨدے ہی نہیں۔ ساݙی ݙاڈھی محبت ہے۔ قرآن تے ایݙے میرے ݙیکھیں ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، میرے پیغمبر، میری محبت تہاݙے نال تے تہاݙی محبت میرے نال۔ میݙا تعلق تہاݙے نال تے تہاݙا تعلق میݙے نال۔ تہاݙی ذمہ داری ہے تساں میں اللہ دا ذکر، میݙی ذمہ داری ہے میں تہاݙا ذکر بلند کریساں۔ تہاݙی ذمہ داری ہے تساں میݙا تعارف کراؤ، میݙی ذمہ داری ہے میں تہاݙا تعارف کریساں۔ تہاݙی ذمہ داری ہے تساں میݙی شان سݨاؤ، میݙی ذمہ داری ہے میں تہاݙی شان سݨیساں۔ اللہ دے پاک پیغمبر دی 23 سالہ نبوت دی زندگی اچ اللہ دی محبت موجود ہے۔ اللہ دے قرآن دے 30 سپاریں دے ورقیں اچ نبی محمد پاک دی محبت موجود ہے۔ ایویں ہے یا کائنا؟ ٻولو بھئی۔ نبی سئیں حق ادا کیتے اللہ نال محبت دا۔ کیا خیال ہے؟ او جیڑھے ویلے چاچا ٻیٹھا آہدا ہا، میں ݙیکھیں ذرا نبی کیویں پئے محبت کریندے۔ چاچا ٻیٹھا آہدا، اے بھتریجا، مکے دے سارے مارکا آئے ودے ہن تے آہدے ودے ہن، ایکوں آکھو اللہ دی توحید دا ناں چھوڑ ݙیوے، اللہ پاک دا ذکر کرݨا چھوڑ ݙیوے۔ جینجھا سوہݨا رشتہ آہدے اساں ݙیوݨ تے تیار ہیں، جیڑھا عہدہ آہدے اساں عہدہ ݙیوݨ تے تیار ہیں، جیویں آہدے اساں راضی کریندے ہیں۔ ساݙے معبودیں کوں جھوٹا نہ آکھے، اللہ دی حقیقی معبودیت تے اللہ دا حقیقی ہووݨا بیان نہ کرے۔ چاچا اپݨے بھتریجے کوں کور ٻیٹھا کریندے، بھتریجے کوں پالیا وی ہس، تے بھتریجے دے دل اچ اللہ دا کتنا تعلق ہے۔ میرے نبی پاک نے فرمایا، چاچا، اگر اے سورج آسمان توں چاون، آ کر کے میݙے سڄے ہتھ دی ہتھیلی تے رکھ ݙیون، آسمان توں اگر چندر لہاون، آ کر کے میݙے کھٻے ہتھ دی ہتھیلی تے رکھ ݙیون، حالانکہ نہیں کر سڳدے، سورج کوں وی نہیں چا سڳدے، چندر کوں وی نہیں چا سڳدے، اگر اے چا وی آون تے تاں وی میں آمنہ دا لال اللہ دی یاری چھوڑݨ تے تیار نہیں۔ اللہ نال میݙے نبی محبت دا حق ادا کیتے۔ ٻولو بھائی، کیتے کہ نہیں؟ جیویں جیویں میݙے نبی دے دل اچ رب دی محبت آئی، حق ادا تھئے یا نہیں؟ طائف دے بازار اچ اللہ دا تعارف کرویندے ودن سرداریں دے سامݨے، انہیں پتھر مارݨ شروع کر ݙتن۔ میرے نبی کریم علیہ السلام دا چہرہ زخمی ہے، کیندی خاطر؟ اللہ دی محبت دی خاطر۔ حق ادا کیتے نے یا کائنا؟ میرے ݙیکھو اندر نبی سلم دے نال صحابی وی ہن۔ ایݙے ݙیکھو، نال ہک باغ ہے، اوں باغ اچ ڳئن، درخت دی ٹیک لڳے ٻیٹھے ہن۔ آپ دا چہرہ زخمی ہئی، رت آپ دی جتی مبارک اچ آئی، پیر جیڑھا ہئی او نکل نہ سڳدا ہئی۔ اللہ عرش توں اعلان کریندے، ایݙے ݙیکھو، اے میݙی محبت اچ چہرہ زخمی کرائی ٻیٹھے۔ حق ادا کیتے یا نہیں؟ ہیں؟ احد دا میدان ݙیکھو، میرے نبی کریم علیہ السلام دے ݙند شہید ہو ڳئے۔ آپ نے لوہے دی ٹوپی پاتی ہوئی ہئی، لوہے دی ٹوپی سر اچ گھب ڳئی ہے۔ پہاڑ دے اتے چڑھ کے پتھر دی ٹیک لڳے ٻیٹھے ہن تے آپ فرمیندے ٻیٹھے ہن، کیف یفلح القوم شجوا نبیہم۔ اللہ اینجھی قوم کوں کیویں کامیاب کریسی جیڑھی قوم اپݨے نبی کوں زخمی کر ݙیوے۔ اللہ دا پاک نبی احد اچ زخمی ہویا، اللہ دے پیار دی خاطر۔ طائف دے میدان اچ زخمی ہوئے، اللہ دے پیار دی خاطر۔ آپ دے 70 قاری شہید کر ݙتے ڳئے، اللہ دے تعلق تے اللہ دی توحید دی خاطر۔ آپ دا چاچا حضرت سیدنا حمزہ رضی اللہ عنہ دی شہادت ہوئی ہے تے حضرت حمزہ دا مثلہ بݨایا ڳئے، اللہ دی توحید دی خاطر۔ اللہ دے پاک نبی نے ہجرت کیتی ہے، مکہ بیت اللہ چھوڑ کے ڳئے، اللہ دی توحید دی خاطر۔ امام کائنات نے غاراں اچ پناہ گھدی، اللہ دی توحید دی خاطر۔ لوگ امام کائنات دی گردن اچ کپڑے دا آ کے وٹ ݙیندے ہن، اللہ دی توحید دی خاطر برداشت ہا۔ اٹھ دا اوجھ چا کے آویں ہا، آ کر کے نبی پاک دے پاک وجود تے پاویں ہا، رب دے تعلق دی خاطر برداشت ہئی۔ اپݨے دی مخالفت مل گھدی نے، لوگیں کولوں طعنے سݨے نے، لیکن اللہ نال تعلق کمزور نہیں کیتا۔ اللہ آہدے میرے نال پیار ایویں کر جیویں آمنہ دے لال نے کیتے۔ آمنہ دے لال نال پیار ایویں کر جیویں میں رب نے پیار کیتے۔ ساݙے نبی رب نال پیار کیتے یا نہیں؟ ساݙا چوکھا پیار ہے رب نال۔ ایݙے ݙیکھو ہاں، اللہ آہدے میرے نبی حق، جیویں میں آکھے، میرے نبی نہ نہیں کیتی، جیویں میں آکھے۔ اڳلی ڳالھ کریندا پیاں، ݙیکھیں میݙو ذرا۔ اللہ آہدے تے وت ساݙی ڳالھ ہی ݙیکھ، جیویں ساکوں ساݙے نبی آکھے، اساں ہی نہ نہیں کیتی۔ اچی آکھ۔ جیویں اساں نبی کوں آکھے، ساݙے نبی نہ نہیں کیتی، ساݙی محبت دا حق ادا کیتس۔ تے جیویں وت ساݙا نبی ساکوں آہدا ڳئے، اساں وت مونجھا نہیں تھیوݨ ݙتا، اساں مونجھا نہیں تھیوݨ ݙتا۔ اساں اعلان کیتے سے، یا ایھا الرسول، او ساݙا سوہݨا، او ساݙا سوہݨا، بلغ ما انزل الیک من ربک، اے ساݙے نبی، جیڑھا کجھ تہاݙے ذمے تساں پچائی رہو، تبلیغ کیتی رہو، تساں لوکیں کوں سݨائی رہو۔ اے تہاکوں جادوگر آہدے راہون، اے تہاکوں زخمی کریندے راہون، اے تہاݙی مخالفت کریندے راہون، اے تہاݙے اڳوں روڑے اڑیندے راہون، اے تہاݙے رستے رکیندے راہون۔ میں اللہ دا تہاݙے نال وعدہ ہے، واللہ یعصمک من الناس۔ میݙا وعدہ ہے، تساں ساݙی توحید دا جھنڈا چاتے، اساں تہاݙی عزت بچیسوں۔ تہاکوں کتھائیں ایویں خراش ہی کائنا آوݨ ݙیسوں، لوکیں کوں ݙسیسوں، اساں تہاݙے نال تعلق دا حق ادا کیتے۔ تعلق اصل عربی زبان دا لفظ ہے، اردو وچ ہی استعمال تھیندے، ایندا معنی ہوندے لٹکݨ۔ لٹکݨ۔ تعلق دا مطلب ایہو ہوندے کہ بندہ کہیں دی محبت اچ ایویں اڑ ونڄے تے ول پچھے چاہندے ہوئے تے نہ چاہندے ہوئے پرلے بندے دی بات منے۔ اللہ آہدے ول اساں اپݨے پیغمبر دی بات منی اینجھی ہے، اینجھی منی سے کہ کتھائیں ساݙا قانون جو اڳوں رکاوٹ پیا بݨدا ہا، اساں قانون تاں تبدیل کر ݙتے سے، نبی کوں مونجھا کائنی سے کیتا۔ اچی آکھو۔ قانون وٹا چھوڑیے سے، تہاکوں نہیں سمجھ آوݨی۔ قانون وٹا چھوڑیے سے، پر نبی دا چہرہ مونجھا، ٻولو۔ ہݨ تہاکوں دلیل ݙیواں ایندے اتے۔ میرے نبی پاک دا دلی ارادہ ہئی، اللہ سوہݨیا، جیڑھا بیت اللہ ساݙے بابے ابراہیم نے بݨایا ہئی، اللہ قبلہ بیت اللہ چا بݨاویں ہا۔ ساݙا دل آہدے اساں بیت المقدس دے بجائے بیت اللہ دو رخ کر کے نماز پڑھدے رہوں، قبلہ بیت اللہ کوں بݨاؤں۔ ساݙے بابے ابراہیم نے بݨایا، تے حضرت ابراہیم نے دعا وی کیتی ہئی، پروردگارا، میری دلی تمنا ہے۔ میرے ݙیکھو، میں تہاکوں قرآن دا ہک نقشہ سݨاواں۔ اللہ آہدے اساں عرش تے ہاسے، کتھاں ہاسے؟ ٻولو اے۔ اللہ کتھاں ہے؟ انگل کھڑی کرو۔ اللہ کتھاں ہے؟ اتھاں کتھائیں کائنی۔ اللہ کتھاں ہے؟ الرحمن علی العرش استوی۔ اللہ کتھاں ہے؟ ٻولو بھائی۔ اللہ عرش تے۔ وسع کرسیہ السماوات والارض۔ اللہ پاک دی کرسی ستے آسماناں تے ستے زمیناں دے اتے چھائی ہوئی ہے۔ اللہ عرش تے مستوی ہے، لیکن کنٹرول اللہ دا ہر جا تے، قدرت اللہ دی ہر جا تے، طاقت اللہ دی ہر جا تے، نظام اللہ دا ہر جا تے، قانون اللہ دا ہر جا تے۔ اللہ آہدے اساں عرش تے ہاسے۔ ایݙے ݙیکھو، ساݙا نبی اپݨا چہرہ ساݙو کریا۔ اے میرے ݙیکھو ذرا، اے ایویں اتے ݙیہدے ہن، ولا تلے ݙیہدے ہن، ولا ایویں اتے ݙیہدے ہن، ولا تلے ݙیہدے ہن، ولا اتے۔ اللہ آہدے اساں اپݨے، اے اتے ݙیکھݨ دا مطلب ہے رب کتھاں ہے؟ ٻولیندے نہیں وے یار۔ دعا جیلے منگدے ہو، کیویں منگدے ہو؟ ایندا مطلب ہے اللہ کتھاں ہے؟ ٻولو بھائی۔ اللہ آہدے اساں اپݨے نبی پاک دا بار بار، بار بار، بار اتے ݙیکھݨا ݙیہدے رہ ڳئے، تے اساں اپݨے نبی دے دل دی تمنا سمجھ ڳئے، کیونکہ اساں دلیں دے راز ڄاݨدے ہیں۔ ڄاݨدا ہے یا نہیں؟ ہاں چاچا۔ کالی رات ہووے، کالی رات اچ کالا پہاڑ ہووے، کالے پہاڑ تے کالی کویلی تے چیونٹی ٹردی ویندی ہووے، اللہ آہدے چیونٹی تے کویلی دے ٹرݨ دے کھسکاہٹ کوں وی سݨݨ تے قادر ہیں، تے کویلی دے دل اچ آوݨ والے خیال کوں وی ڄاݨݨ تے قادر ہیں۔ ڄاݨدا یا نہیں ڄاݨدا؟ ٻولو بھئی۔ اساں دلیں دے راز، ہݨ میرے ݙیکھیں ذرا، اللہ دے قانون وٹا چھوڑیے سے، نبی کوں مونجھا۔ اتھیں ذرا میری ڳالھ نال تھیویں ذرا، میرے ݙیکھیں۔ ایویں اتیں ݙیہدے، ݙوجھا سپارہ ہی وی، پہلا صفحہ ہی وی۔ میں پڑھداں قرآن۔ ایویں اتیں ݙیہدے ہن، اساں ݙیکھ گھدے۔ اساں وت آکھے، ساݙے نبی دا چہرہ جیڑھا ول ول اتیں پیا تھیندے، ایکوں جے مونجھا کر کے واپس ول آؤں، ساکوں رب کئیں آکھݨے؟ یاری جو ہے وت اپݨی، یاری جو ہے۔ یا اللہ کیا کیتئی؟ ایرے ݙیکھو اے مارکاں۔ اللہ دے قانون اے آ، بیت المقدس قبلہ ہے، بیت المقدس توں منہ کر کے نماز پڑھیندی ہئی۔ اے ساݙا قانون آ، لیکن جیڑھے ویلے ساݙے نبی دا چہرہ انور ساݙو بار بار ایویں الٹا پلٹا ہوندا رہ ڳئے، اساں اعلان چا کیتے، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا فول وجہک شطر المسجد الحرام۔ آکھو سبحان۔ جیکوں قرآن دی آیت سمجھ آئی ہے، او ضرور آکھے سبحان۔ بڑے خوش نصیب ہو تساں۔ اے اللہ دے دین دی محفل اچ اللہ سئیں ہوں کوئی آوݨ ݙیندے جیندے نال اللہ دی سر ہووے۔ اے سر ڄاݨدے ہو؟ سرائیکی دا جملہ ہے، جیندے نال آوݨ ونڄݨ ہووے۔ تساں شادی خوشی تے ہوں کوئی سݙیندے ہو نا جیندے نال تہاݙی چس ہووے، یا جیندی واٹ ہی نہ پھردے ہو، او کوئی سݙیندے ہو۔ ہیں؟ اللہ ہر کہیں کوں نہیں آوݨ ݙیندا۔ تہاکوں اللہ سئیں آوݨ ݙتے، مطلب اللہ دی تہاݙے نال سر ہے۔ ہݨ اللہ ساݙے ذریعے تہاݙے تک سنیہا پیا بھجویندے۔ اے ہݨ دنیا مک ڳئی ہے، 20، 40، 60 سال دے تھی ڳئے ہو، ݙاݙے نانے بݨیے ٻیٹھے ہو، ڈھیر زندگی دی چس چا گھدی وے۔ ہݨ ذرا محبت پاؤ اپݨے دل اچ میݙے نبی دی، ایویں جیویں میں رب نے محبت کیتی۔ قانون تبدیل کرݨا پئے ڳئے، میں کر چھوڑیے، پر اپݨے نبی کوں مونجھا نہیں کیتا۔ میں آیت دا ترجمہ کرنا، میرو ݙیکھ۔ بریلوی آئے ٻیٹھے ہوسو، دیوبندی آئے ٻیٹھے ہوسو، اہل حدیث آئے ٻیٹھے ہوسو، جیڑھے جیڑھے آئے ٻیٹھے ہو، ست سلام پیش کرنا۔ سارے کوں خراج تحسین پیش کرنا۔ محبت کرنا سارے نال، شکریہ ادا کرنا سارے دا، لیکن ہتھ ٻدھ کے سارے بزرگیں کوں آکھساں، تعصب نال نہیں سݨنا۔ میں دعوت ٻیٹھا ݙینا مدنی سرکار دی، مدینے والی سرکار دی، کہ جتھوں حوض کوثر ملݨے، جتھوں شفاعت لبھݨی ہے، جتھوں رب دا دیدار لبھݨے، جتھوں اللہ دی جنت لبھݨی ہے، جتھوں اللہ پاک نے دنیا آخرت دیاں بھلائیاں نصیب کرنی۔ میں اے نہیں آکھیا میݙے علماء نال پیار کرو، میں اے نہیں آکھیا جو مولویاں نال پیار کرو، میں اے نہیں آکھیا میݙی میز بھرو تے ویلاں ݙیو، میݙے نال پیار کرو، نہیں۔ روٹی اپݨی اپݨے کے رکھو، اپݨی مہمان نوازی اپݨے کے رکھو، ہر شے پیسے ٹکے اپݨے کے رکھو۔ ترلا کر کے اہل حدیثیں دا اے طالب علم، جامعہ محمدیہ اہل حدیث، خان پور اہل حدیث مرکز توں آ کے طالب علم تہاکوں ترلا کر کے آہدے، زندگی دا کوئی پتہ نہیں، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ مدنی سرکار نال پیار چا پاؤ، اللہ دنیا ہی سوہݨی کر ݙیسی، آخرت ہی سوہݨی کر ݙیسی۔ ناراض تاں نہیں ویتا ٻیٹھے؟ توجہ ہے انشاءاللہ۔ اللہ آہدے اساں کیا تبدیل کر ݙتے؟ اے لفظ قانون، ٻولو ذرا اچا ٻولو۔ میں اتھے ہک ݙو جملے الیساں، کئی ناراض تھیسن، جے تھی پوسو ایڈوانس معذرت، جے سرو ہی نہ منیسو تے جیڑھی کھنو تھیندی وے ونڄ کرو، دعا کرو اللہ نہ تھیوے۔ اللہ آہدے اساں اپݨے نبی دا، ݙیکھݨا میݙو ہے، چہرہ الٹا پلٹا تھیندا ݙیکھ کے اساں اعلان چا کیتا، ساݙے نبی، تساں سوچیندے کیا ٻیٹھے ہو؟ چلو ساݙا فیصلہ ہے، اڄ دے بعد بیت المقدس دو منہ نہیں کرݨا، بیت اللہ دو منہ کرݨے۔ کݙے منہ کرݨے؟ ٻولو۔ یا اللہ، اے کیا کیتئی؟ اللہ دے اساں اپݨا قانون تبدیل کر ݙتے سے، پر اپݨے پاک پیغمبر کوں مونجھا کرݨا گوارا نہیں سے کیتا۔ اللہ دے ایہو جی محبت جے تساں چا کرو، میں اللہ تہاݙے اتے رحمت چا کریساں۔ تساں کݙیں قانون تروڑین؟ ہیں؟ نبی دی محبت دی خاطر کݙیں قانون تروڑین وے؟ رسماں کݙیں تروڑین وے؟ شادی کریندے رہندے ہو پتریں دھیریں دی؟ مینڈھی وی کریندے ہو؟ مینڈھی کریندے ہو؟ کیڑھے نبی طریقہ ݙسے تہاکوں مینڈھی دا؟ تہاکوں کنے مینڈھی نہیں چھٹ آئی، اللہ دے میں قانون تبدیل کر ݙتا۔ چادر شلوار تہاݙی ڳٹیں کولوں اچی ہوندی ہے کݙیں؟ کائے نا۔ ساں کنے شلوار دا 1 انچ اچا نہیں تھی سڳیا۔ رب آہدے میں نبی دی خاطر قانون تبدیل کر ݙتا۔ ساݙے بھرا نعت پڑھی ہے، ناراض امید ہے نہ تھیسی۔ ݙاڑھی ݙٹھی آوے میرے بھرا دی؟ چس وݙی آئی، آواز ایویں آئی، دل آہدا بندہ گھر گھدی ونڄے۔ تے جلے چہرہ ݙٹھے میں نا، میں کہ اللہ میرے ایں بھرا دی جیویں آواز سوہݨی ہے نا، ایندا چہرہ ہی سوہݨا کر۔ جے تساں ایویں اڄ کولوں آکھو نا بھئی جیڑھا ساکوں تقریر سݨاوے، نعت سݨاوے، پہلے نبی دی نعت بعد اچ تے پہلے نبی آلا چہرہ ہووے، امید ہے اے بھرا ہی ٹھیک تھیا ٻیٹھا ہوسی۔ اساں ہی ویلے دے کڑکار گھت ݙیندے ہیں، اڳوں پچھوں کائن سے ݙیہدے۔ کیا خیال ہے؟ ہݨ تساں ناراض تھیسو، میرا بھرا ہے، میری فیلڈ ہے، امید ہے نہ تھیسی ناراض۔ ہاں، صحیح آکھیا ای۔ وݙی ݙاڑھی والے، ݙاڑھی تاں نہیں آہدی نا کوڑ مارو۔ بالکل، بالکل۔ وݙی ݙاڑھی والے اگر کوڑ مریندن تاں ݙاڑھی تاں نہیں آہدی کوڑ مارو۔ ہے نا سئیں؟ ݙاڑھی آہدی ہے کوڑ مارو؟ اچھا، ٻئی ڳالھ ݙساں، استاد جی ٻیٹھن تھئے، ݙاڑھی مسلمان دی نشانی نہیں۔ ݙاڑھی مسلمان دی نشانی نہیں۔ متاں آکھو بھئی ݙاڑھی مسلمان دی نشانی۔ تساں آکھسو مولوی وا نواں پنگا پاتی ویندا ہے۔ ݙاڑھی مسلمان دی نشانی نہیں۔ ݙساں کیندی نشانی ہے؟ ݙاڑھی جوان دی نشانی ہے۔ ݙاڑھی کیندی نشانی ہے؟ اچھا، آپ ݙسو، دنیا پھردے ودے ہو، کہیں کوں ݙاڑھی آندی ہے تے کہیں کوں نہیں آندی؟ جوان کوں آندی ہے تے عورت کوں؟ ٻولو، مطلب ݙاڑھی کیندی نشانی ہے؟ اچھا، ونڄ ݙیکھو، یہودیاں دی وی ݙاڑھی ہے، عیسائیں دی وی ݙاڑھی ہے، سکھیں دی وی ݙاڑھی ہے، نبی دے دور وچ کافریں دی وی ݙاڑھی آئی۔ نہیں سمجھ آئی؟ اے مسلمان دی نشانی نہیں، اے جوان دی نشانی ہے۔ نکے نکے ٻال بعض دفعہ ستے پئے ہوندن نا، سڄے ڄائے، ایݙو اماں ہوندی ہے ڈبل بیڈ تے، ایݙو ابا ہوندے۔ ساری رات ٻال قہر وات ہوندے بھئی ابا کیڑھا ہے تے اماں کیڑھی ہے۔ کیویں؟ ایݙو ہتھ ماریا ای گھونگلوں، ایݙو ہتھ ماریا ای گھونگلوں۔ ایݙو ہی چٹ صاف میدان، ایݙو ہی میدان۔ وے میرے نبی نال پیار کریندے ہو؟ میں نبی دا غلام بھیک منگداں، میرے نبی دی سنت کوں گندی نالی اچ تے نہ پاتا کرو۔ میں بھیک منگداں تہاݙے کول۔ میرے نبی دی ݙاڑھی کٹوا کے تساں گند اچ پاؤ تے آکھو اللہ رحمت نہیں کریندا، آکھو اللہ چوریاں نہیں مکیندا، اللہ ڈکیتیاں نہیں مکیندا۔ جتنا مرضی الیکشن کرواؤ، جتنا مرضی کہیں کوں جتواؤ، جتنا مرضی حکومتاں چینج کرو، جب تک نبی نال محبت دا حق ادا نہ کریسو، او تک اللہ نے رحمت نہیں کرنی۔ اے ہے محبت کہ قانون وٹیندے وٹیجے، برادری رسدی ہے رسے، علاقہ ناراض تھیندے تھیوے۔ میں نماز اونویں پڑھنی ہے جیویں میرے نبی پڑھی ہے، میں قرآن اونویں پڑھنے جیویں میرے نبی پڑھیا، میں کپڑے اونویں پاوݨن جیویں نبی پاتے ہن، میں دھی پتر اونویں پرناوݨے جیویں میرے نبی پرنایا، میں اپݨا چہرہ اونویں سجاوݨے جیویں میرے نبی سجایا۔ کیا خیال ہے؟ ایں میری ڳالھ نال تہاکوں اعتراض تاں کائنی؟ اعتراض تاں کائنی؟ اللہ دے ساݙی محبت ݙیکھو، ساݙے نبی آکھے قبلہ تبدیل چا کرو، اساں قبلہ تبدیل کر ݙتے۔ اے ساݙا پیار ہئی، اساݙا اینجھا پیار آ۔ ذرا اڳلے لفظیں تے غور کر۔ اللہ دے پاک پیغمبر دے بارے صحیح بخاری اچ آندے، نبی کریم علیہ السلام ہک رات تہجد دی خاطر نہیں جاڳ سڳے، ٻی رات وی نہیں جاڳ سڳے، تریجھی رات وی نہیں جاڳ سڳے، ترائے راتیں مسلسل اللہ دے پاک نبی تہجد نہیں پڑھ سڳے۔ ترائے راتیں دے گزرݨ دے بعد اڳلے ݙینہوار اللہ دے پاک نبی دی سکی چاچی ام جمیل ارویٰ، جیڑھی چاچے ابو لہب دی گھر والی ہئی، آ ڳئی ہے۔ آ کر کے آہدی ہے، إني لأرجو أن يكون شيطانك قد تركك۔ لڳدا ایویں جیڑھا تہاݙا یار تہاکوں آ کے جڳیندا، او تہاکوں ہݨ چھوڑ ڳئے۔ اپݨی مرضی نال کائنا اٹھدے ہاوے، تہاکوں اللہ اٹھیندا تہجد دی خاطر، قرآن پڑھدے ہاوے۔ تریجھی رات ہے، تہاݙے قرآن دی کئو کائنی آئی، لڳدے کلھے تھی ڳئے ہو۔ ہݨ تہاݙی اݨ بݨ تھی ڳئی ہے۔ ہݨ تہاݙی، ایݙے ݙیکھو اندراں، پرائے لوگ طعنہ مارن تکلیف نہیں تھیندی، اپݨے لوگ طعنہ مارن تے ہاں کڈھ گھندن۔ چاچی آئی سکی، اماں دی جا تے آئی، طعنہ ماری ویندی ہے۔ ہݨ ݙیکھو میݙو ذرا، طعنہ تہاکوں پتہ ہے وݙے وݙے صبر کرݨ آلے لوگیں کوں روا ݙیندے۔ پتہ ہے تہاکوں؟ میرے نبی سئیں ایویں رو پئے، ایݙے ݙیکھو، پیار ݙیکھ میݙے رب دا۔ میرے نبی سئیں ایویں رو پئے، بھئی ہاں یار، ڳالھ تاں کیتی ویندی ہے، اڳے میکوں جبریل اٹھیندا، ہݨ نہیں سہی، پتہ نہیں کیا چکر ہے، مونجھے تھی ڳئے۔ میرے نبی پاک روندے ٻیٹھے ہن، تے اللہ کریم نے فرمایا، میرا پیارا جبریل، جی رب جلیل، ساݙا محبوب زمین تے رووے، اساں عرش تے گوارا نہیں کریندے۔ ساݙا محبوب رووے، اساں عرش تے گوارا۔ یا اللہ، کیا حکم ہے؟ ونڄ میݙے پیغمبر کوں آکھ، چاچی دے آکھݨ تے تساں پریشان تھی ڳئے ہو، تساں سوچیندے ٻیٹھے ہو میکوں میݙا اللہ چھوڑ ڳئے۔ آؤ میں اللہ اعلان پیا کرینداں، والضحیٰ واللیل إذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، وللآخرۃ خیر لک من الأولیٰ، ولسوف یعطیک ربک فترضیٰ، ألم یجدک یتیما فآویٰ، ووجدک ضالا فہدیٰ، ووجدک عائلا فأغنیٰ، فأما الیتیم فلا تقہر۔ اللہ کریم نے قرآن کریم وچ فرمائے، اے میرا پیغمبر، اساں تہاکوں پہلے وی کائنا چھوڑیا، جیڑھے ویلے تہاݙی اماں فوت ہوئی ہئی، تہاݙا ابا فوت ہویا، تساں یتیم ہاوے، ألم یجدک یتیما فآویٰ، اساں اوں ویلے وی تہاکوں جگہ ݙتی ہئی۔ ما ودعک ربک وما قلیٰ، اساں تہاکوں پہلے وی کائنا چھوڑیا، ہݨ وی کائنسے چھوڑیا، بلکہ سݨ گھنو، وللآخرۃ خیر لک من الأولیٰ، تہاݙا ہر گزریا ہوئے ݙینہوار کنیں آوݨ والا ݙینہوار زیادہ شان والا ہوسی۔ اللہ آہدے اساں اپݨے نبی کوں کݙہیں مونجھا، ٻولو، مونجھا۔ میرے نبی سئیں اپݨے حجرے اچ ہن، ٻاہر دشمن کھڑے ہن، تیر تلواراں چاتی کھڑے ہن۔ حضرت علی پاک کوں سما ݙتے نے، مارکا بھئی ٻاہر نکلن تے ماروں تے قتل کروں۔ اللہ آہدے اساں اپݨے نبی کوں آکھے مٹھی ریت دی بھرو تے سٹو انہیں دو۔ نبی پاک نے سٹی، اساں اندھا کر ݙتا۔ او کھڑے ہن، انہیں دے سامݨے اساں نبی کوں محفوظ طریقے نال گزار ݙتے سے۔ اللہ آہدے ولا اساں ہر جا تے بچائے۔ اینجھی محبت آئی، پہاڑی تے چڑھیے کھڑے ہن، توحید تے ساݙا نعرہ مریندے کھڑے ہن، ساریں کوں سݙی کھڑے ہن۔ چاچا ابو لہب آکھݨ پئے ڳئے، شالا ہتھ ترٹی۔ بھتریجے کوں آکھے سی، نعوذ باللہ، شالا ہتھ ترٹی، ہیں واسطے سݙیا وی۔ اللہ آہدے میں ݙٹھے، میرا نبی اداس تھی ڳئے۔ اساں ول اینجھا پیار کیتے، اساں ول ابو لہب دی سرداری نہیں ݙٹھی، اساں پوری سورت چا بݨائی ہے، تبت یدا ابی لہب و تب۔ میرا نبی جیڑھا تہاݙا نہیں، او ساݙا نہیں۔ جیڑھا تہاݙا نہیں، او ساݙا نہیں۔ ایں تہاݙے ہک ہتھ دے بارے آکھے، میݙا اعلان اے ہے کہ ایندے ݙوہیں ہتھ برباد، ایندی بیوی برباد، ایندا ٹٻر سارا برباد۔ حضرات، میرے نبی نال محبت دا مطلب ہے، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ جیویں جیویں میرا نبی، ساݙے ہک بزرگ ہوندے ہن، خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ، او اپݨے ہر بیان وچ فرمیندے ہن، پتری، جنہاں دا کلمہ پڑھیدا ہے نا، پھر اوندے پچھے لڳیدا ہے۔ جنہاں دا کلمہ پڑھیدا ہے، انہاں دی ڳل منیدی ہے، انہاں دا آکھݨ منیدا ہے۔ بزرگو، زندگی گزر ڳئی ہے، تہاکوں نماز پڑھدیں کنیں پچھے وے علماء کے، جیویں مولانا میں نماز پڑھداں، ایویں میݙے مدنی سرکار وی پڑھی ہئی یا کائنا؟ زندگی گزر ڳئی ہے، تہاکوں صدقہ کریندیں کنیں پچھے وے مولانا، جیویں میں صدقہ کرینداں، کیا ایویں نبی نے کیتے یا نہیں؟ اللہ آہدے میݙے پیغمبر نال پیار کرو، اور پیار دا مطلب اے ہے، میݙا نبی حکم کرے، تساں کر گزرو، اطاعت کرو، میݙے نبی دا آکھݨ منو۔ ایویں جیویں میں اللہ اپݨے قانون تبدیل کر ݙیندا ہامی، پر اپݨے نبی دی بات نہ ٹھکریندا ہامی۔ محبت کریسو انشاءاللہ؟ کریسو محبت؟ ݙاڑھی مبارک آوݨ ݙیو، نماز پڑھدے رہسو، دھیریں بھیݨ دا حق نہیں کھاوݨا انشاءاللہ، کوڑ نہیں مارݨا، نماز ضائع نہیں کرݨی، قرآن دی تلاوت ڈیلی کرݨی ہے، تے انشاءاللہ اللہ نال شرک وی نہیں کرݨا۔ آکھو اللہ وحدہ لا شریک ہے، اللہ کلھا ہے یا نہیں؟ اللہ کلھا حاجت روا ہے، اللہ کلھا غوث اعظم ہے، اللہ کلھا غریب نواز ہے۔ اللہ ہی ہے جیڑھا ساریاں سوراں پکاراں سݨدے۔ اللہ ہی ہے جیڑھا بارشاں ݙیوݨ تے قادر ہے۔ اللہ ہی ہے جیڑھا اولاداں ݙیوݨ تے قادر ہے۔ اللہ ہی ہے جیڑھا صحت ݙیوݨ تے قادر ہے۔ اللہ دے علاوہ کوئی داتا بݨ سڳدا؟ اچا نہیں وے جواب ݙیندے۔ اللہ دی توحید ہے۔ اور انشاءاللہ جے تک جیندے رہسوں، کلمے دے وی ݙو حصے ہن، لا الہ الا اللہ تے محمد رسول اللہ۔ اور اساں اڄ اعلان کریندے ہیں گھر وچ ٻہہ کے، اللہ، اساں تیݙے نال شرک نہ کریسوں، تیݙے نبی پاک دے مقابلے چ کوئی رہبر نہ بݨیسوں۔ ساݙا رہبر تیݙا نبی ہے، مقتدا تہاݙا پیغمبر ہے، جیویں تہاݙا نبی آکھسی اونویں کریسوں۔ تے تیݙے مقابلے جتنا وی جھوٹے لوگ ہن، انہاں کوں مشکل کشا نہ منیسوں۔ اللہ آہدے ایہو جئی محبت کر میݙے نال وی، میݙے مصطفیٰ نال وی، میں اللہ تیݙے اتے رحمت دے منگ کھول ݙیساں۔ ساریاں بھراویں دا شکریہ جیڑھے تشریف گھن آئے ہو، اللہ ایں گھر وچ برکت پاوے۔ ساݙا ہک ظہر دے بعد ٻیا ہک پروگرام ہے۔ بہرحال تہاݙا کٹھ، تہاݙی محبت، تہاݙا پیار ݙیکھ کے دلی خوشی تھئی ہے۔ میں ڈیرہ غازی خان توں آیاں، میݙا سارا سفر دا تھکیڑا لہہ ڳئے تہاݙا پیار ݙیکھ کے۔ اللہ تساں ساریاں کوں برکت ݙیوے۔ مرکز اہل حدیث جامعہ محمدیہ خان پور وچ سالانہ ترائے روزہ اجتماع تھیندے، جتھاں دنیا بھر دے سارے علماء تشریف گھن آندن۔ 1 مارچ بروز جمعہ، 2 مارچ بروز ہفتہ، 3 مارچ بروز اتوار، ترائے روزہ ݙینہہ رات تساں اے سہ روزہ لاوݨے انشاءاللہ۔ اے سہ روزہ ہے نا جیڑھا، اے تبلیغ واسطے تساں کڈھݨے تے اتھاں تساں آوݨے۔ لنگر دا وی انتظام ہوسی، بسترے دا وی انتظام ہوسی۔ علماء دی زیارت وی کرو، دین وی سݨو، مجلساں وی سݨو۔ تشریف فرما ہن استاد جی شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مفتی حافظ محمد عاصم شاہین صاحب حفظہ اللہ، شیخ الحدیث جامعہ محمدیہ اہل حدیث خان پور۔ میں گزارش کریساں تشریف گھن آون، او ایویں نصیحت وی فرما ݙیون، ہک ݙو منٹ اچ نال خصوصی دعا وی فرما ݙیون۔ اللہ توں دعا ہے، اللہ ساݙے گناہ معاف کرے، اللہ ساݙے اتے رحمت کرے، اللہ ساݙا اے ٻہݨ قبول فرماوے۔ ہݨ تشریف گھن آندن استاذ العلماء شیخ۔